باشلاییم دئییم. بلی. بویورون. بیزیم بو محله‌میزین هفت چشمه‌سی وار. هفت چشمه دئییل ها، هفتاد چشمه. این کوهستان زیبایی رو که می‌بینید، این رودخانه زیبایی رو که می‌بینید، یکی از سرمنشأهای اصلیش در واقع جاییه که الان عملیات خطرناک معدنی داره توش شروع می‌شه و متاسفانه اگر همین الان جلوش گرفته نشه، یکی از سرشاخه‌های اصلی رودخانه زنوز خشک خواهد شد و کیفیت آبش به شدت کاهش پیدا می‌کنه. اگر قرار اولا بیری گله پول آپارا، آمما او بیریسی طرفده صدمه اورا و داغیدا، بو نه از نظر علمی دوزدور، نه از نظر انسانی، نه از نظر اجتماعی. زنوز قشنگ‌ترین باغلار ایچینده‌دیر. زنوز آلماسی ائشیتمیسیز؟ زنوز آلماسی بهترین آلما در دنیادیر. هله دئییرلر ایندی او بعضی یئرده سو وار، یای گیرندن 10 گوندن سونرا او سو دا تاپیلمایاجاق. بو معدن باعث اولاجاق کی، سویوموز آلوده اولسون، پتکلریمیز، بو خاک چیینی ایندی توزو گلیر، قونور گوللرین اوستونه، آریلار استفاده ائله‌ینمیر هئچ جور. مجبور قالیریق کی، یاریسی اؤلور، یاریسینی دا آپارادیق یایلاغا، کؤچ ائله‌دیک، آپارانمیریق کی، یایلاق آلوده‌دیر. الان تراز منفی تو استان آذربایجان شرقی 17 میلیارد متر مکعبه. خب، الان اصفهان که با این بحران روبروئه، تراز منفی بیلانش 12.2 میلیارد متر مکعبه. تو استان آذربایجان شرقی 17 میلیارد متر مکعبه. بو گون در حقیقت جمعه گونودور. گلمیشیک منطقه‌ی زنوزا و گؤزل طبیعته اوشاقلارلا قدم ووروروق. متأسفانه بورادا بعضی ایشلر گؤرورلر در رابطه با معدنلر کی، آدام بوندان قورخوسو وار کی، بو معدنکارلار بورادا باعث اولار بو طبیعت، گؤزل طبیعتین هم سویون کورلایالار، هم گؤورنتی‌سینی داغیدالار و هم سولاری آلوده ائله‌یه‌لر، جماعتی بورادان کؤچدوره‌لر، قاچیتدیرالار. و اوندان سونرا داغیدان سونرا بیر ده بو طبیعتی بورایا قایتارماق اولماز. هوشوموزو ییغماساق باشیمیزا و مواظب اولماساق، گله‌جکده بیزیم نوه‌لریمیز، اوشاقلاریمیز چوخ چتین اولاجاق بورادا یاشاماقلاری. چنین سرمایهٔ ارزشمندی رو که می‌بینیم، در واقع داره قربانی معدن‌خواری افسارگسیخته می‌شه. یعنی در واقع ما داریم الماس ارزشمند منطقه رو در پای چند شکلات تلخ به تاراج می‌بریم. آقای دکتر، بو مجوزی کی وئریبلر بورا، برخلاف تمام قوانین حاکم بر منابع طبیعی. یعنی اصلاً بیزیم بو گونی کی بورادا قطع اولوبدور، جزو گونه‌های ممنوع‌القطعدیر. یعنی، اگر بیزیم بو گونیمیز ده اولماسا، بورا اولاجاق شوره‌زار. بیزیم، یعنی، ملته‌میز آرادان گئدیب، چؤنوبدور گونه. بئله سانکی ایندی آداپته اولوبدور کی، بو گون بورادا آداپته اولوب کی، ساخلایا بیلسین. بو دا گئتسه، بورانین فرسایشی چندین برابر اولاجاق، شوره‌زارا تبدیل اولاجاق و سدیمیز ده کی، باری بستری، بونلار هامیسی فرسایشدن گئده‌جک. زنوز در بین باغ‌شهرهایی که هنوز در ایران وجود داره و من توفیق دیدنشون رو از نزدیک داشتم، بی‌شک یک نگین ارزشمنده. چگونه ممکنه مسئله‌ای به شدت راهبردی به نام کشاورزی، دامداری، فدای در واقع مصلحتی بشه به نام معدن؟ پس کسانی که می‌گن که اگر شما در برابر معدن بایستید، در برابر در واقع مصلحت‌های راهبردی نظام ایستادید، این حرفشون هم ادعایی بیش نیست و اتفاقاً مهمترین راهبرد استراتژیک کشور ما حفظ امنیت غذاییه که زنوز یکی از پایه‌ها و گرانیگاه‌های حفظ امنیت غذاییه. خلاصه اینکه خبر خوب اینه که شما به راحتی می‌تونید، اگر متحد باشید و اگر که منافع درازمدت خودتون رو ترجیح بدید بر نیازهای کوتاه‌مدت آنی، زنوز رو سزاوارانه به فرزندان خودتون و به نسل آینده منتقل بکنید. شرطش اینه که ما فقط شعار ندیم، اهل عمل باشیم و برای عملی که می‌کنیم هزینه بپردازیم، شجاعانه بایستیم و در برابر کسانی که می‌خوان حقمون رو بگیرن، تاب‌آوری این سرزمین رو بگیرن، بایستیم. زنوز و سد زنوز 45 کیلومتر مربع‌دیر. 28 کیلومتر مربع‌سینی معادن تصرف ائله‌ییبلر. متأسفانه بورادا معدن طلا و مس الان آذرمسگان ایشله‌ییر. بیزیم تمام آب شربوموز، چشمه‌های آب شربوموز بیری بورادان تغذیه اولور و بیری آشاغیلیقدان اولور. مستقیماً بیزیم آب شربونا تأثیری وار. واقعیت امر بودور کی، بو معدن اگر شکل توتسا، بیزیم سولاریمیزی، گؤزللیکلریمیزی، طبیعتیمیزی، هامیسینی آرادان آپاراجاق. وقتی آرادان آپاردی، بیزه هئچ بورا توریست ده گلمه‌یه‌جک. حتی محصولاتیمیز دا آلوده اولاجاق. دا هئچ کس گلیب بیزیم محصولاتیمیزی آلمایاجاق. یاواش-یاواش بو ایشی گیاهی آرادان گئده‌جک، زنوزون طبیعتی ده آرادان گئده‌جک. مجبوروق کؤچک گئدک آیری شهرلره. یادمون باشه که زنوز در قلمروی شهرستان مرنده و دشت مرند همین الانم 1 میلیارد متر مکعب تراز آبش منفیه و اولین منطقه‌ای از استان آذربایجان شرقی که توش آثار فرونشست زمین دیده می‌شه که اگر بخوایم ما فرونشست رو درمان بکنیم، دست کم به 50,000 سال زمان نیاز داریم. نباید بذاریم این خطر اتفاق بیفته و باید پاسدار هر قطرهٔ آب با کیفیت زنوز باشیم. پس یکی از دلایلی که باید جلوی فعالیت‌های معدنی رو بگیریم اینه که ما وظیفه داریم که این امانت رو سالم و با کیفیت به فرزندانمون و به نوادگانمون منتقل بکنیم تا در پیشگاه اونها سرافراز و با آبرو باقی بمونیم. قاباقجادان بورا گلنده هر یئر چشمه ایدی، هر یئر گؤی-گؤیرنتی ایدی. بونلار گلیب ده آغیرداندان بوجا سولارین قاباغی، دره‌لرین قاباغی توتولور، یول کی وورورلار، ائله باتیر گئدیر ده بیزه هئچ زاد قالمیر دا. بیزیم هئچ حیوانلاریمیز دا بورادا یوخدور کی، اوتلاراجاغی اوتلانمیر او. اوندان سونرا او جور کی، آتلاریمیز آزادانه گلدی اوتوردو، قویونلاریمیز، ماللاریمیز. ایندی بورادا مضیقه‌ده. هله اخیراً ده گلیبدی اوسته قیزیل معدنی، اونلار لاپ چوخ یئر توتوبلار، چوخ داغیلدیبلار. جایی که ما هستیم، بدون شک یکی از منحصر به فردترین و زیباترین مناطق طبیعی، تاریخی، فرهنگی و سکونتگاهی ایرانه و تک‌تک ما باید قدر این سکونتگاه زیبا رو در کوهستان‌های ارسباران، در قلب استان آذربایجان شرقی بدونیم. اینجا معروفه به پایتخت سیب ایران و محصولات متنوعی در حوزهٔ کشاورزی، باغی و همچنین لبنیات تولید می‌کنه. اینجا چیزی حدود 14,000 هکتار در واقع مرتع داره، مرتعی که اغلب اونها در شمار مراتع درجهٔ یک کشور هستند و متاسفانه الان چند سالیه که این مراتع درجهٔ یک ما در معرض نابودی قرار گرفتن به دو دلیل مهم که یکیش در واقع فعالیت‌های معدنی شدیدیه که داره اتفاق میفته و یکی دیگه از این دلایل در واقع فشار بیش از حد دامه. اگر این دوتا دلیل در واقع همچنان وجود داشته باشه، اگر ما نتونیم خطر ناشی از این دو مؤلفه رو مهار بکنیم، متاسفانه خبر بد اینه که تاب‌آوری زنوز از دست خواهد رفت، چشمه‌های تولید گرد و خاک افزایش خواهد یافت، برهنگی زمین افزایش خواهد یافت، فرسایش خاک افزایش خواهد یافت، میزان ورود پساب آلوده و خطرناک و سمی ناشی از فعالیت‌های معدنی افزایش خواهد یافت و همهٔ اونها منجر به این می‌شه که هم سد مخزنی زنوز طول عمرش کوتاه‌تر بشه و هم کیفیت آبش بیاد پایین و اون وقت متاسفانه ما شاهد نابودی باغ‌ها و زراعت ارزشمند منطقه خواهیم بود. ما شاهد کاهش درآمد مردم خواهیم بود و شاهد مهاجرت مردم شریف زنوز خواهیم بود. همین الان موقعشه که جلوشو بگیریم. خوشبختانه با توجه به اسناد بالادستی که وجود داره، که یکی از مهمتریناش اصل 50 قانون اساسیه که می‌گه حفظ محیط زیست لازمهٔ حیات اجتماعی رو به رشد مردم ایرانه و هر نوع حرکتی که منجر به تخریب غیرقابل جبران محیط زیست بشه، چه از نظر یک شخصیت حقیقی و چه از نظر یک شخصیت حقوقی، جرمه و باید در برابرش ایستاد. حفظ محیط زیست مطابق اصل 50 قانون اساسی یک وظیفهٔ عمومیه و همهٔ شهروندان جمهوری اسلامی می‌تونن نسبت به این ماجرا حساس باشن. من اومدم به دعوت مردم شریف زنوز تا کمک بکنیم، تا از ابزارهای حقوقی که وجود داره استفاده بکنیم و انشاءالله اجازه ندیم چنین بلایی سر زنوز زیبا بیاد. قیزیمدیر، نازیمدیر، خیردا ننه‌مدیر، بو منیم ائل آنامدیر. بو عصا منیم بابامین. قالیب، من گؤرموشم. این بلی، 1315-م. من گئدیرم، منه عیبی یوخدور. آمما منیم اوشاقلاریم وار، نوه‌لریم وار، منیم مردوموم وار، زنوزون اهلی وار، گؤزل زنوزوموز خراب اولور. بیزیم آغاجلاریمیز وار، طبیعتیمیز وار. ده حیواناتیمیز آرادان گئدر، زنوزوموز خراب اولار. نییه خراب ائله‌یک؟ من ده اوندان خاطره قوجالدیم. باشارماسام دا باغیشلایین دانیشماغیمی. ولی من اوشاقلاریمدان دفاع ائدیرم، اؤزومدن یوخ. اؤزوم گئدیرم ده.